بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار 15 جمادی الاول، 18 نومبر تے 4 ہے اڄ منگھر دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ میں مہینہ ݙیڈھ پہلے ہک ویڈیو پوسٹ کیتی ہئی، تہاکوں ݙسیا ہم، ہک کھوسا ٻال ہا، ٹریکٹر والے دی غفلت دی وجہ توں ہلے دے وچ ونڄ لڳا ہا، اوندی جیڑھی ہے زندگی دا خاتمہ تھی ڳیا۔ رات نا تاں پرلی رات ولا ایہا کہانی دہرائی ڳئی ہے۔ اے غفلتاں ہن بیسیکلی، اور اے چیزاں ٹھیک کیتیاں ونڄ سڳدیاں، انہاں کوں مکایا ونڄ سڳدے۔ ہک نوجوان جیڑھا سعودی عرب دے وچ رہندا ہا، محنت مزدوری دے سلسلے وچ، شودا 7 سالیں کنوں بعد گھر آئے پاکستان، لیکن او ٹریکٹر دے وچ لڳ کراہیں تے جانبر نہیں تھی سڳیا، فوت تھی ڳئے۔ اینکوں ڈسکس کریسوں، تھوڑا جیہاں ساݙے رویے ہن جیڑھے، انہیں کوں ڈسکس کریسوں۔ لیکن گزارش او ہے کہ اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں سبسکرائب کر گھنو، ولا میں تہاکوں ساری کہانی سݨوینداں۔ جنہیں دوستیں میرے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہیں کوں خوش آمدید آہداں۔ میں مہینہ ݙیڈھ مہینہ پہلے ہک ویڈیو لائی جیندے وچ ہک کھوسہ خاندان دا ٻال ٹریکٹر دے نال، ہلیں دے نال ٹکراوݨ نال جان دی بازی ہار ڳیا۔ خاصا افسوس کیتا ہاسے۔ کجھ غلطیاں ہن جنہیں ٹریکٹر والے دیاں، انہاں دے اتے ڳالھ تھئی ہئی۔ تے بالکل اوہا سیم کہانی جیڑھی ہے میرے ہمسائے علاقے ضلع ٹیکس غازی چوک آکھ گھنو، اتھاں دہرائی ڳئی ہے۔ ہک نوجوان جیڑھا سعودی عرب ڳیا ہا، 7 سالیں دے بعد پاکستان واپس آئے چھٹی دے اتے۔ او شودا ولا ایویں ٹریکٹر والے دی غفلت دے نال جان دی بازی ہار ڳئے۔ میرا ہک دوست ہے ٹرانسپورٹ کمپنی دے وچ، او بلوچ ٹرانسپورٹ کمپنی تساں ڄاݨدے ہوسو، اوندے وچ اوندیاں بساں چلدیاں۔ میرا اچھا دوست ہے، بھرپی والا تعلق ہے۔ میں ہک ݙینہوار مقامی سردار ہے، اوندے ڈیرے تے ڳیا، او اتنے چوں آدمی دے نال آیا ٻیٹھا۔ اتھائیں ولا ملاقات تھئی ہے، فون تے ملدے رہ ویندے ہاسے، بالمشافہ ملاقات اتھائیں تھئی ہے۔ میں پچھے میں سی کیویں آئے ودو؟ اوں آکھیا رات ساݙا ہک بس دا جیڑھا ہے نا حادثہ تھی پئے ٹریکٹر دے نال۔ ٹریکٹر وݙا فریم چائی ودا ہلیں دا، ڈرائیور ساݙے کوئی پتہ نہیں لڳا، ٹریکٹر والے کوئی ایہو جہیں نشاندہی کائنا کیتی ودا کہ پتہ لڳیا اونکوں بھئی فریم کے تک آیا ودے۔ بس ٹکرا ڳئی ہے۔ ٹریکٹر والا تہاݙا ہمسایہ ہے، اساں آئے ہیں واسطے ٻیٹھوں، ایہو ساکوں ٹھہا ݙیو۔ اساں خیر ٹریکٹر والے کوں سݙوائی ٻیٹھا، او سردار، ٹریکٹر والا آ ڳئے پنج چھی بندے دے نال، او سئیں جھلیجے نہ۔ بس اوندا مطالبہ ایہو ہے کہ میکوں ڈرائیور ݙیو، کتھاں ڈرائیور؟ او جیڑھا کوچ کوں چلائی ٻیٹھا۔ اے بھنگ پی تے ٹردن، اے نشے اچ ہوندن، انہیں کوں ݙسدی کشا نہیں، اے کہیں کوں سمجھیندے کجھ نہیں۔ ایویں چنڳا بھلا لیکچر ݙتے سی، گودے سݨے ٻیٹھا، اساں سارے سݨے ٻیٹھا۔ جلے سݨا گھدے سی، گودے آکھیا تاں ڳالھ سݨ، میں انہیں چیزیں کوں ڄاݨداں۔ میں اے اوں آدمی دا پازیٹو پلس پوائنٹ سمجھینداں کہ او آئے ٹیبل دے اتے آیا ٻیٹھے۔ تیکوں سݙیس، اساکوں وچ انوالو کیتس تاکہ میٹر جیڑھا ہے آپس حل چا کروں۔ الحمدللہ جانی نقصان کائنی تھیا، مالی نقصان تھئے۔ او تیݙا مالی نقصان پورا کرݨ دے واسطے تیار ہے۔ توں جیڑھا ہے شفقت والا مظاہرہ کر، توں اگر نیویں ٹھاندا، نیویں رسپانڈ کریندا، پچھے اساں اونکوں چھٹی ݙیندوں، او ویندے پولیس کنے۔ توں ہی پچھے پولیس کنے ونڄیں، گاݙیاں ݙونہائیں دیاں بند تھیسن، او ہی اپݨی سپرداری کرویسی، توں ہی اپݨی سپرداری کرواویں۔ پچھے جیڑھا ہے اونکوں تھوڑا جہاں ڳالھ اے پتے آئی ہے، بھلا او راضی تھی ڳئے کہ میرا نقصان جیڑھا ہے بھرپائی کروا ݙیو، تے میں جیڑھا ہے ایں معاملے کوں ختم کریندا پیاں۔ انہیں آکھیا تاں ہک تے وݙی بلا فریم چاتی ودا، رات دا 12:30، 12:45 the time ہا، کوئی سٹیکر کائنا ہا، کوئی بیک بتی کائنا ہئی، کوئی نشاندہی کائنا ہئی کہ بھئی فریم آیا کے تک ودے۔ ولا ٹرک کھڑا ہے جا اڳوں ایندے۔ ایں پچھوں ݙٹھے بغیر کہ پچھوں تاں کشا نہیں پئی آندی، ایں اپݨا اونکوں کراس کرݨ دی کوشش شروع کر ݙتی ہے۔ کوچ انتہائی تیز رفتار گاݙی ہوندی ہے، بڑی گاڑی ہوندی ہے، اور تیز رفتار گاڑی کوں روکݨ دے وچ جیڑھا ہے نا، الجھن تھیندی ہے۔ او رک نہیں سڳی، اوں بالآخر ہلیں دے وچ ٹھا آن تھئی ہے۔ اوندے ہل شل ٹیڑھے تھین، کوئی لنکاں منکاں ٹریکٹر دیاں ٹیڑھیاں تھین۔ کجھ اڳوں ٹرک کوں جو ونڄ لڳے، اوندا ٹریکٹر کوں شو مو دے اتے ڈینٹ ہن، او بݨوا ݙتن، اوں جی چھٹا۔ ہݨ اے ڳالھ سݨواوݨ دا مقصد اے ہے کہ اساں اپݨی غلطی کوں نوٹ کائنی کریندے۔ اساݙا وس چلدا ہوئے تاں اساں ٻئے کوں جیڑھا ہے نا پھاسی لوا چھوڑوں، اساں کورے کپڑے نکتھے ونڄوں۔ ہݨ اگر او نیک نیتی نال ݙیکھے ہا تاں غلطی ایندے وچ ہوندی وی ہئی۔ بس آلا تاں کائنی پیا آہدا توں میݙا نقصان ہی بھر ݙے، ظاہر ہے اوندا ہی کجھ کا نقصان تھیا ہوسی۔ او تیکوں مناوݨ آیا ودے، او تیکوں ٹھہاوݨ آیا ودے، آیا ودے۔ بسیں آلیں دی وارتھ ہی زیادہ ہوندی ہے، تساں منیسو ایں ڳالھ کوں۔ اے رات نہ تاں پرلی رات دی ڳالھ ہے۔ ٹریکٹر ہے، ولا اونویں وݙا فریم چاتی ودے۔ ہک لائٹ ہے، اوہی سرچ لائٹ ہے جیڑھی اڳوں کہیں کوں ݙیکھݨ کشا نہیں ݙیندی۔ روڈ دے اتے ویندا پئے۔ 9 وڄے ماچھی نوجوان ہے، سعودی واپس آیا ہا۔ او جیڑھا ہے ہݨ ہلیں دے وچ آن لڳے، اتنا برے طریقے نال اونکوں کوڑھ نے اتھوں کٹ ݙتے کہ اوندی سب شے ٻاہر آ ڳئی ہے۔ ولا شہر ونڄ کریں سلائی کروائی نے ڈاکٹر کنے۔ بعد دے وچ اونکوں چول پول ہی تھی سڳدا، اونکوں غسل ہی ݙتا ڳیا تے تدفین ہی کیتی ڳئی ہے۔ اللہ معاف کرے، نوجوان آدمی ہا۔ اوندی کہانی کجھ ایں طرح ہی، غریب ہا، ڳئے سعودی عرب کماوݨ دے واسطے، ویزا شیزا مک ڳئے، ولا ویزے کوں رینیو نہیں کروا سڳیا، پیسے شیسے کائنا ہوسن سی۔ اچھا، ویزا ڈاکومنٹس جو رینیو نہیں تھئے، ولا اتھیں لک ڳئے، چور بݨیا تے ودا رہ ڳئے۔ پورے 7 سال گھر نہیں ولیا۔ 7 سالیں دے بعد چھٹی کیتی ہسی۔ او اوں صورت دے وچ ہک چھوٹے بھرا کوں اتھیں سعودیہ سݙوا گھدسی، بھئی توں اتھیں ہی کھڑ، ہݨ توں ایں ذریعے دے نال ہیلپ کراویں تے میں ہݨ گھر ویندا پیاں۔ او گھر آئے بیچارہ، پرلی رات گھر ستا پیا ہا۔ تھوڑا جہاں فاصلے دے اتے شادی ہئی ہمسائیں دی۔ اتھوں فون آندے وستی دے نوجوانیں دا کہ یار اتھاں کوئی رونق میلہ ہے شادی دے اتے، توں کتھاں ہیں؟ اوں آکھیا میں تاں گھر ستا پیاں۔ انہیں آکھیا آ، توں آ شادی دے اتے، کٹھے رونق میلہ ݙیہدوں، ولا جیڑھا کٹھے گھر ولے ڄلسوں۔ 9 وڄے رات دے ستا ہویا بسترے دے اتے، اتھاں اٹھے، 125 اپݨے کک ماری اس۔ سارے وستی والے ہمسائے ݙسیندن کہ اتنی تیزی نال، تیز رفتاری نال ڳئے کہ اساں سمجھے اللہ معافی ݙیوے، کوئی ایمرجنسی تاں نہیں تھی ڳئی، اتنی یعنی تیزی نال۔ اے مائنڈ اچ رکھیسو کہ جتھاں ٹائم ہے موت دا، موقع محل ہے جیڑھا، اتھاں پہنچݨے تساں، جلدی کنے جلدی پہنچݨے۔ او اتنی جلدی اچ ویندا پیا ہا کہ رستے دے وچ آوݨ والا ٹریکٹر جیندی ہک لائٹ ہئی اور او ٻہوں وݙا فریم چاتی ودا ہلیں دا، او شودا ہوندے وچ پھا ونڄ تھئے۔ اللہ کوں پیارا تھی ڳئے۔ ولا سچویشن میں تہاکوں ݙس ڳیاں۔ میݙا ہک دوست ہے غازی چوک دے اتے، او میں اڄ اوندے نال ٻیٹھاں، اوں میکوں ݙسایا کہ پرلی رات تے ایکسیڈنٹ تھئے۔ اوہو ٹریکٹر رات جیڑھا ہے سامݨے اے ورکشاپ ہے، اتھیں آیا کھڑا۔ میں ڳیا ہوں کنے، اوہا دی اوہا ہک سرچ لائٹ اونویں چلائی ودا ہا۔ ولا او آہدے میں ہوں کوں آکھے میں استاد جی، بندہ ہی کھادی کھڑو ٹریکٹر دے نال، ہی غفلت، ہی غلطی دے نال۔ ہیندی لائٹ بݨوا چھوڑو، ݙو جو لائٹاں لوا چھوڑو، کہیں آوݨ والے کوں پتہ ہی لڳے، ولا اے نقصان ہی نہ تھیوے۔ ہا یار، او بݨواوݨی ہئی، ایندا سوئچ ذرا خراب تھیا ودے۔ اوں آکھیا، وے شریف آدمی آ، سوئچ 150 دا ہوسی، 200 دا ہوسی، 500 دا ہوسی۔ تیݙے اکھیں دے سامݨے ہک نوجوان دا اے جیڑھا حشر تھیا ڳئے، آنن فانن او زندگی ختم تھی ڳئی ہے اوندی۔ تیکوں ولا ہی ترس نہیں آندا، تیکوں ولا ہی اوہا ڈھل گھس کھادی ویندی ہے۔ توں ولا ایندا مطلب ہے ٻئے بندے کوں مریسیں، ایں انتظار دے وچ بعد وچ اینکوں بݨویسیں۔ پتہ ہے ایندا مسئلہ کیا ہے؟ مسئلہ ایندا اے ہے کہ پرلے آہدن، سئیں کوئی دشمنی تاں کائنا ہسی، کوئی ضد تاں کائنا، اساں یار اللہ دے ناں کوں معاف کیتے۔ اے چیز کھادی ویندی ہے۔ بھلا ساݙی جیڑھی ریاست ہے نا، او وی کوئی ایکشن نہیں گھندی۔ او آہدن یار پرلے ٹھہہ ڳئن، رس ڳئن، اساں کیا قانونی کارروائی کروں؟ میݙے خیال دے وچ معاف کر ݙیوݨ ہی کوئی بری ڳالھ کائنی، اچھی ڳالھ ہے۔ کہیں کوں اللہ دے ناں دے اتے معاف کر ݙیوݨ، ایہی وݙی ڳالھ ہے۔ لیکن او تک سدھار کائنا ہوسی میݙے ذہن مطابق، جے تک انہیں غلطیاں دے اتے پنش نہ کیتا ویسی، سزا نہ ݙتی ویسی، پچھ گچھ نہ کیتی ویسی۔ ہوں ڈرائیور کوں کم از کم اتنا تاں فورسفلی آکھیا ونڄے کہ ادا ایہاں لائٹاں بتیاں ٹھیک کروا، اشارے مشارے ٹھیک کروا، رات دا اگر سفر کرو، اے جیڑھی بلا جیڑھی ودھائی ودو، ہینکوں کسے ٻدھ کریں، کوئی نہ کوئی نشاندہی کرو۔ ہک بتی تساں ٻالی ودے ہوندو، او وی ولا اتنی تیز ہوندی ہے کہ سامݨے آوݨ والے کوں اندازہ نہیں تھی سڳدا۔ اوں نوجوان دی وی کھٹی کھڑی ہے یار، جیڑھے حالات ݙسیندن کہ اتنی تیز رفتاری ہے توں ویندا پئیں۔ خیر ہے، ذرا ہک بعد ہے ونڄ پہنچسیں۔ کوئی ایہو جہاں تماشا جیڑھا تیکوں ارجنٹ ݙیکھݨا اور پہنچݨا ہا تیکوں۔ تیں کنوں جج ہی نہیں تھی سڳیا کہ اڳوں کینجھی مصیبت ہے۔ پھا ونڄ تھئیں وچ۔ خیال کیتا کرو، توجہ ݙتی کرو۔ زندگی بڑی قیمتی چیز ہے، اے ونڄے پئی تاں ولا نہیں ملدی۔ اللہ تساں اساں ساریں کوں صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ولا ملسوں ہک ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔